I go زه ځم. I went زه ولاړم. I will go زه به ولاړ شم. I eat زه خورم. I ate ما وخوړل. I will eat زه به وخورم. I sleep زه ویده کېږم. I slept زه ویده شوم. I will sleep زه به ویده شم. I run زه منډه وهم. I ran ما منډه ووهله. I will run زه به منډه ووهم. I work زه کار کوم. I worked ما کار وکړ. I will work زه به کار وکړم. I read زه کتاب لولم. I read ما کتاب ولوستو. I read زه به کتاب ولولم. I write زه لیکم. I wrote ما ولیکل. I will write زه به ولیکم. I speak زه خبرې کوم. I spoke ما خبرې وکړې. I will speak زه به خبرې وکړم. I see زه وینم. I saw ما ولیدل. I will see زه به ووینم. I take زه اخلم. I took ما واخیستل. I will take زه به واخلم. I make زه جوړوم. I made ما جوړ کړ. I will make زه به جوړ کړم. I bring زه راوړم. I brought ما راوړ. I will bring زه به راوړم. I buy زه اخلم. I bought ما واخیستل. I will buy زه به واخلم. I come زه راځم. I came زه راغلم. I will come زه به راشم. I give زه ورکوم. I gave ما ورکړ. I will give زه به ورکړم. I find زه پیدا کوم. I found ما وموندل. I will find زه به ومومم. I know زه پوهیږم. I knew زه پوه شوم. I will know زه به پوه شم. I drink زه څښم. I drank ما وڅښل. I will drink زه به وڅښم. I forget زه هېروم. I forgot ما هېر کړ. I will forget زه به هېر کړم. I meet زه ملاقات کوم. I met ما ملاقات وکړ. I will meet زه به ملاقات وکړم.